السلام عليڪم. وعليڪم السلام سائين ڪهڙا حال اٿو؟ سائين خوش لڳا پيا اهو بهاريون بهاريون لڳي پيون پر يار الائي منهنجي دماغ ۾ الائي ڇا آهي مونکي خبر ئي نٿي پئي منهنجي دماغ ۾ هڪڙي شي آهي ته مان چوان ٿو ڪو رقص ڏسان ڪا ڊانس ڪا جهومر ڏسان پر ڪنهن کي چوان اهو ڏيکاري جهومر. اڇا پر شوق ٿيو ٿي پنهنجي لڳي ائين ڪڏهن ڪڏهن منهنجو مٿو ڦرندو آهي نه اڇا پوء مان جهومر ڏسندو آهيان. پوء ڪاڏي وڃ نه ايڏي بيٺا هوندي ڪنهن چوڪ ٻوڪ تي وڄائيندا ٿي دول جهومر به ڪندا آهن اتي وڃ. دول مان پاڻ وڄائيندس جيڪڏهن تون ڪري وجهين نه 5000 رپيا ڏيان. ڇا جو مانکي ڇا سمجهيو ٿي دماغ خراب ٿيو ٿي ڇا اسان توکي جهمري لڳائون ٿا ڇا؟ 5000 ٿو ڏيان ڇو باهه ڏيئي 5000 کي تون مان ڇا مانکي ڇا ڪيئن دماغ ۾ ڪيئن توکي آيو جو تون مانکي اهو چئين ٿو ته 5000 جهمر ڪري ڏيکاري. مان چوان يار ٻيا 5 رپيا ڪمائيندو جي تون پنهنجو ڪمايو هجي ته وڌيڪ بهتر ڇو نه آهي. ڇا جو 5000 جي لاء مان جهمر ڪيان هل بابا هل دماغ خراب تنهنجي مرضي نٿو ڪري ته نه ڪر هل ڇڏيس. دماغ ڦريو آ تنهنجو 5000 جهمر ڪيان جهمر ڪيان ٿو. چڱو ڀلا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ 10000 وٺ ڇو؟ ٿورڙي جهمر ٿورڙي ته اهو جيڪو دماغ ۾ جراثيم آهن نه جيڪي هروڀرو جهمر ڏسڻ ٿا چاهين اهي پاڻ ئي سمهي پوندا. 10000. تنهنجو دماغ خراب مان کي ڇا سمجهيو ٿي جو مان اهي جهمريون آهن ڇا 10000 تي مان ائين ڊانس ڪندم تنهنجي اڳيان جهمر ڪندم اڙي مان مان تو جهڙي 10000 رپيا لاء ڪيترا کپائيندو آهيان روز سمجهي ها دماغ نه ڦرئي متان مطلب توکي سڃاڻي نٿو اسان کي وسايو منهنجو ڀاء ٿي. ها مون کي خبر آهي تڏهن ته مان چوان پيو ته ڪو سريلو ماڻهو سلجهيل جهمر ڪري ته ڏس ته ڪري ڪيئن ٿو. ڪري ڪيئن ٿو 10000 رپيا هل هل. هل 15 وٺ ڀلا 15 وٺ. 15؟ ها. ڇو ڇا جي ڪري مان ايترو سستو وڪامي 15000 توکي جهمر ڪري ڏيکاريان ٿي. هي مزدور جي مزدوري به 12000 هي ويچارو سڄو سمهينو ٿو لوڙي جيڪڏهن تون هل 20 وٺ ڀلا 20. 20 20 20 20 وٺ 20 وٺ ڇا چئي؟ 20 صحيح؟ 20 ها مان ته چوان ٿو يار موقعو به لڳو پيو عيد جو 25 وٺ يار مڙئي ٿورڙي جهومر ڏيکار ته خبر پئي گهڻي ويهه سو آ. پر اهو هاڻي اهو آ جو ڪنهن کي ٻڌائجانء نه. بس چريو ٿيو آهيان ڇا؟ مان پاڻ اڪيلو آهيان بس ڏسندس توکي هليو ويندس بس 25000. مان کي چيڪ نه ڏجانء مان کي روڪ ڏجانء. روڪ پئسا نه. هاڻي بس اهو هڪڙو مان جو مهرباني ٿي ادي وسائي کي نه ٻڌائجانء. چريو آهين ڇا؟ يا هو شيرو کي نه ٻڌائي دڪان ۾ خبر پئس ٽوڪ ڪندس پئسن جي ڪري جهمر ڪئي اٿس. بيوقوف آهي چريو آهي شيرو تون بسم الله ها ها. پوء ائين ڪيئن رکو ڪيئن دولت ڪونهي. تون ها ملهه واري دول نه ها ڀلي جهڙي هجي ڊگ ڊگ ڊنگ ٽڪ ڊنگ ٽڪ ڊنگ ٽڪ ٽڪ ڊگ ڊنگ ٽڪ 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 ڊنگ ٽڪ ٽڪ يار مزو ته ڪونه ٿو ڪرين هي هي ته ڪيان ٿو نه مطلب ته جهومر ۾ مزو ايندو آهي تو ۾ اهو مزو ڪونهي ڪو يار ڪوئي طريقي سان هل مثال تڪڙ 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 ته ڊنگ دم تڪ تڪ دم دم تڪ تڪ دم دم تڪ تڪ دم دم تڪ تڪ دم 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 يار اهو مزو نه آهي هن ۾ قسم آ مونکي سمجهه ۾ نٿي اچي يار جهومر ڏسبي آ ڪنهن طريقي جي الاء هيٺين ڪر ٿو ڏي اٺ ئي ڇا ماڻهن وانگر ڪر نه بابا ڪيئن ڪيئن 25000 ٿو ڏين گهٽ ۾ گهٽ جهومر ته ڪا سري ڏيان 25000 ته ابا جهومر اڃا ڪيئن ڪيان هي ڪيان چيل ٻڌان ڀلا ها ڊ ڊ ڊ ڊ ڊ ڊ ڊنگ ٽڪ ڍڪ ٽڪ ڍڪ ٽڪ ڍڪ ڍڪ ڊنگ ٽڪ ٽڪ ڊگ ٽڪ ڍڪ ڊ اها شي ته ڪانهيس يار اها شي يار اها مون کي وڻي ئي نٿي جيڪا شي مون کي نٿي وڻي مان اها ڪيئن چوندس پئسا تو جا مفت ۾ ته ڪونه ٿو نچي نه تون ائين ڪر 5000 ڪٽ 20 ڏي مان نه وا تنهنجي مرضي آ ڏيندو ته 25 پر مون کي گهٽ ۾ گهٽ وڻي ڏس مان ڪير بيستو به ڪيو ٿي هاڻي تون پنج ڪٽ به ڏي نه بابا تون چ روپيو به نه وٺندين ته وڻي ئي ڪانه ٿي مان ڇا ڪيان مان ته چوان پيو ته توکي 5000 مٿي ڏئي ڇڏيان پر اهو مزو نه آهي يار ڏهه ڪٽ ڏهه ڪجهه نه ٿيندوئي ڪري ڏيکار ڀئي دنيا کي خبر پوي ته تون عام ماڻهو نه آهين تون فنڪار آهين فنڪار هيئن تجلا هجن باقاعده مان خود نه مان کي خبر ئي نه آهي هڪڙو منٽ هي ڀلا ڏس تڪ تڙڪ تڪ ڊنگ تڙڪ تڪ تڪ تڙڪ تڪ ڊنگ تڙڪ تڪ هي بيلچا به تو هڻي ڇا مزدوري ڪندو هين الائي ڇا مونکي تنهنجي سمجهه يار ڇڏيس اهو مزو نه آهي يار 15 ڏي 15 بابا بس هاڻي ڇڏ مونکي بي هڪڙو منٽ هي ڏس ميوزڪ ته وڄا نه اها شي ئي ناهي ڪهڙو ميوزڪ ڏه ڏي ڏه منهنجي دل ئي نٿي چئي ته مان چوان ٿو توکي ڏسان ئي نه الائي ڪني ڊانس ڪهڙي ڏه ڏي اها شيء ناهي بابا مان ٻانهون ٿو ٻڌايان ايئن اڳتي ڪنهن کي خبر پئي مان ڏهه ڏي مان ڏس اڳتي اهڙي حرڪت ڪجانء به نه متان انهي آسري ۾ ماڻهن کي جي 5 رپيا ملندا رهندو ئي ماري وجهني ڪجهه نه ٿيندي اصل ۾ ڇا آهي ٻڌ مان پاڻ سڃو لڳو پيو آهيان پئسا مون وٽ به ڪونهن ڪي پر الائي ڪيئن شوق ٿيو مون چيو ڀلا خود هن کي ٿورو نچرائي ڏسان پر مزو نه آيو تنهنجي نچڻ ۾ الائي هزار ڏي. ڪجهه نه ٿيندو. هزار مان کي ڏي ڏي. منهنجو ساهه ڦڪجي ويو. هزار ڏي. پاڻي پياريان ٿو روزو ڇوڙي. هزار ڏي. نه ڪونه هن مهل. هي ڏس نه. 500 ڏي يار 500 ڏي. ڪترا جي جوڙ ٿي.